سلام كوراتن ناي زيتوب channel تخاتلتي كميت صنحو نزوان زبلكم حصرت حبريتات حيزلكم قريبا لخو حبيركم نصنحوم إيران كم تستحني توعيلاتو لام أزو ناي نيكولر بوتاتات أجينا دقيما نيكولر ممعبالك كغصلي بزبالتو بناي أمريكا بومباتات ستهار من حال عنوات كمزو وردو تقالي تلو زنابران فوردو مبلت أجي نيكولر دقيما تحدث كمزلات سميع اللام نايسات لايت أسالات نزي كمزرقاقاتو زني ورك تايمز حويسو كالوت مرخب تحفاشات أمريكا تأبتيوانا اللوام أزو قدا أزرار بخوين اللو بزعبو إذا اسمعكم حبريتا خليهم بتخلي وجن منفسه ومرح إيران آياتولا علي كاملي سلطانه ما بحطه ملكت كمزات وتحبير اللوم زيهم من كالوت حبريتا تثنا لو نزايتو channel حدش تزخونكم سبات سبسكرايب بمقبار نايدول ملكت متواقع ترسعوم نابزينا تتكسكركم حبيرنا نكتاتل فلمام إرترا بزح زلو أزوار تعتقن سراويتاتها نتصن مهلوا تقليتوم إرترا أبكل تشع 10 شمونتن أتنتشعة عامتات تنبير وازنابرا ناي أزوار أقدا كابزلا عنا دحر كسبب زوانزي بزح زلوم أزوارات تأتو كمزلان سراويتها دماتهانس كمزلا حدا أمريكا وزمدبرو ديسنتريز تبهال زي منقستاو تكال كمزحبرم أجانس فرانس بريس أبزوت تتصبصاب قليت ألام إذا مع خنزينا أوتياتو أبزلا تتصبصاب أتا أمريكا وزي منقستاو تكال بتوساخيم بجيكاتي إرترا بركت زبولو أزوارات تعتقن سراويتاتها نتصن الله زبلهم نيتيبيا زي مرقا قعون منقسقاسات تقبر الله بزبلي خسيسو زلهم كم زذكر اب كلتش 10 شمونتن إيرتران إيتيبيان سمم سلام دحر مفرامن اتبود بحبرات هاجرات اب كلتش 9 بسنق قدا الشباب صومال ابلع إيرترا تنبيرو زنبره قدا صور تلعيليوم بمسرت زي امريكا زي منقستاو تقال اوصي وزل حبريتا دما إيرترا دحريو بركت زبلو اصوارات امتاون سراويتا مهناصن كم زتوافرت ابزوان دمام اصوارات مغزا بزلا على ملكعو تقصلو مهلاو ايغليصوم اتتكالا مغلصيو إيرترا ابزوان أجرا تلعيلو أبزلو والجزيم سراويتات هانس كمزلان عغمنا يمكل خلا بزعبي ملكعو تحيل كمزلان أو طوارات معداقون توافيرات ركب كبلي قريتو زلوم بتوسخ اتتكال أبزوان مسيتي بياتفتيرو زلو ترين كمززلو اندحر كاتسيلو إرترا طوارات معداقان سراويت مهناتان كتكتسلون كتعبين كم تخيلون قليت لهم بزعبا زي أمريكا وتكال زوطوت أبطاب بزملكات منستر زينا إرترا يمانا قبر مسكال بفرنساويت مع خنزينا أجانس فرانس بريس حتى زغاربو اللخينوم أبزهابو قبر ملسي نتمت إيزولوت أبطاب كاب حق الزرحاقم فبرقاي بزبل زغلص خوينو اتصابصابني إرترام قداين مماسا مسن مغبار زوصي زبل خوينو بزعبا تامونغ إرتران إثيوبيان تفطيرو زلو وتري أملكيتو دمام منستر زينا إرترا أتيمانا قبر مسكال أبزهابو قبر ملسي اتتفطيرو زلو وتري بسنكي إثيوبيا زي حقاوي بعلاو تياتو زلام ودبكم اون أفدق بحري نايمونا بوليسي زبقاسي بمبال تنكنا يتتفطيرو زلو وتري نا إثيوبيا بوليسي مخانو قبر ملسي بوللهم نبتخلي زينا مسن سجر أبلع لمنقستاو سلطان منفساو مرح إيران آياتولا علي كاملين حتى كم زتال عالن سلطانهم أبحتو ملكت كم زودق أنت تسبتي بلوم بفلاي دما بفدفيت أمريكان إسرائيل كاب سلطانهم كم زعلوهم زامنوا معرابويان جوجلتات فتيمهم زي كالوهم أبز حج ساعات أوشتها جرزولو تقاومتي أزن مقبار كم زتال عالو مرخب تحفاشات إيراني تسبتبالوام كاميليا أب سلطان مصنوحهم قدا أزرار بيزبلاء مرخب تحفاشات بفلاي ود 18 عام تخونو كاميلي دحرنا 10 تقلت معاتات كينات كاب زتحابو لواتيهم اتخ بعوت مززامم أو جميم زبالة خوينن آتولا أبوان تخوينات يتكاني زبالو وممرات أمن كابزبز حلفة دما بعلم كاب سلطان كوردو إلوون بعلوان من قست سلطانهم كركو بيم زبل زربام بسفحو كل عالكم زجمرة أتن مرغب تحفاشات زتسبت أبا خوينن كابزم زتلعالو حتوتات منقوب بفلاي من كتكم يغير زبلو حتوتات كم زتلعالو زحبر وكل زينات روكتي آرتي أوز أهاجرات ركبو تقاومت من قست إيران أبتها جرزولو ثورة وريبابليك نخودق حزباو نعب نخكاد أم حتات ولا كواتخونو حزباو تقاوم مناي مكياد عدل زوحده بمخانو أجزاز أكاملي كودق تخوينو كتكوم زخيل عوشته هجر صلوا بزلوم سبات كخون كم زخيل تملخيت لهم آتولا على كاملي سلطانهم نمركاب يدالو كم زلوم بوشت بفلاي دما نوعهم تكيو نات سلطان زركب أكل يململو كم زلو وكيل زينا تركي تيار تتصبتي بلهم آتولا على كاملي أمونغو إسرائيل إيران 10 تخلت معالتا تابز تخيد خوينات بحيلتات إسرائيل نخو تهلو بقدم منستر بنيامين نتنياهو بريزيدنت أمريكا حتى قريب ولا كوتنبرم بريزيدنت أمريكا دونالد ترامب كنا تحطو بمصاق نيكاميلي بهوت كم زترفوا بترغاغام خغلصو تسميعمم آياتولا علي كاب سلطان مرادوم منالبات ون اوشت ايران نايزلو ناي حيل ميزان بزتخير لوطتات كخون كم زخيل بملعل هيمانوتاو مدب وي دمام اب مونغو اسلاماو سور حيلن مدبنيا زتعطقو حيلتاتن زتجمع سراوت ريبابليكان ايران وي دما ارتيش نزع بيبوتا كهلوا كم زخيل تقيسلهم قندم قدم حجي بزتفلي حزب ايران ابلع آياتولا تقاوموتات زنبر ولا كواتخونم اسرائيل امريكان صميدن ابلع ايران متقعت دحر مخفاتن جن
ህዝቢ ኢራን ንመንግስቲ ኣያቶላ ዓሊ ዘለዎ ድጋፍ ብዝለዓለ ኩነታት ሓይል እዩ ቅድሚ 46 ዓመታት እስላማዊ ሰውራ ኢራን ድሕሪ ምጥያሹ ኣብ ዘለዎ 10 ዓመታት ውሽጢ ቅድሚ ኣያቶላ ዓሊ ካሚሊ ዝነበሩ ኣመሓዳሪ ኣያቶላ ሩሆላ ኮሚሊ ናብ ስልጣን ኣብ ዝደየብሉ እዋን ናይ ፖለቲካ ሓይልን ጽልውን ብዝግባእ ምስ በርትዐም ብተጻራሪ ኣብ ኢራን ሰውራዊ ሪፐብሊክ ኣብ ዝመጸሉ እዋን ካብ ስልጣን ብዝተኣለየ ንጉሳዊ ስርዓት ዝምራሕ ኣርቲሽዊያ መደበኛ ሰራዊት ኣብ ወሰንቲ ቦታታት ዝነበሩ ኣመራርሓታት ብኣባላት እስላማዊ ሰውራ እናተቐየሩ ምምጽኦም ኣብ ውሽጢ እቲ ሃገር ኣብ ልዕሊ ካሚሊ ዝለዓለ ተቃውሞን ካሚሊ ካብ ስልጣን ንኽወርዱ መንቀሊ ምክንያት ክኸውን ከም ዝኽእልን ኣፍሊጦሎም በዚ በለበቲ ግን ናይ ካሚሊ ቅዋምን ተቐባልነትን ተዳኺሙ ዝበለ እዚ ናይ መራኸብቲ ሓፋሻት ጸብጻብ ብፍላይ ድማ ቲኣርቲ ዘዘራረቦም ኣብ ዩኒቨርሲቲ ሆስተን ተንታኒ ፖለቲካ እቲ ዞባ ዝኾኑ ኣራሽ ኣዚዝ ብዛዕባ እዚ ጉዳይ ኣብ ዝሃብዎ ርእይቶ ኣብ ኢራን ምስ እስራኤል ኣብ ዝተኻየደ ኩናት ካሚሊ ንጎኒ ብምግዳፍ ካብኦም ወጻኢ ላዕለዎት በዓል ስልጣናት ዝሳተፈ ኮሚቴ እቲ ግጭት ደው ንምባል ንኽደራደር መምርሒ ተታሒዙ ምንባሩ ከም ዘጻረዩ ብምጥቃስ ምንም ዋላ እኳ ካሚሊ ኣብ ስልጣን ኣብ ዘለውሉ እዋን እቲ ኩናት ከም ዘብቃዕ ዋላ እኳ ተኣወጁ ዝተፈጠረ ናይ ሓይሊ ምንቅስቓስ ግና ካሚሊ መንክትከኦም ይኽእል ዝብል ሕቶ ብሰፊሑ ንኽለዓል ገይረሎ ኢሎም ኣለዉ ብፍላይ ኣብ መንጎ በዓል ስልጣናት ዝተፈጠረ ምግምማዕ ናብ ግጭት ሕድሕድ ንኸየምርሕ ዝለዓለ ስጋት ዝሕደረ ኮይኑ በዚ እውን ኣያቶላ መንክትከኦም ይኽእል ዝብል ጉዳይ ሕጂ እውን ዓብዪ ሕቶ ኮይኑ ተላዒሉሎ ይብሉ እቶም ተንታኒ ከም ዝብልዎም ካሚሊ ኣብ ቅድሚኦም ክልተ ዕድላት ኣሎ እቲ ሓደ ዕድል ብሰላም ስልጣኖም ንኻሊእ ሓሊፎም መሃብዩ ነዚ ድማ ባዕሎም ዝትከኦም ብምምራፅ እቲ ኣንፈታት ከም ዝጀመርዎ ሓበሬታታት ኣረጋጊጾም ኣለዉ ይብሉ ተዘይኮይኑ ግና ምናልባት ዕልዋ መንግስቲ ክካየድ ይኽእል ዝብል ጥርጣረ ከም ዘለዎም ድማ ይገልጹ ይኹን እምበር ናይ ካሚሊ 36 ዓመታት ናይ ስልጣን ጸኒሒት ምስ ኣብቅዐም ኣኽራሪ ከም ዝኾኑ ዝዝረበሎም ኢብራሂም ራይሲ ዝተክኡ ፕሬዚዳንት መስዑድ ፔዚሽኪያን ሓዊሱ ሲቪል ኣመራርሓታት ኣብ ለውጢ ስርዓት ናይቲ ሃገር ዝህልወን ብጽሒት ትጽቢት ዝግበረሉ ጉዳይ ከም ዝኾነ ዘመላኸተ እቲ ጸብጻብ ሕጂ ዘሎ ግጭትን ኩናትን እስራኤልን ኢራንን ኣብ ለውጢ ኣመራርሓታት ኢራን ዘለዎ ጽልዋን ከምዚ ንምባል ገና ዋላ እኳ ተኾነ ግን ከዓ ወዲ 86 ዓመት ኣያቶላ ዓሊ ካሚሊ ካብ ስልጣኖም ምውራዶም ዘይቀሪ ከይዲ ከም ዝኾነ ተገሊጹሎም ካሚሊ ብምርጫ ዝትክኡ እንተኾይኖም ንርእሶም ኣብቲ ምርጫ ኢድ ናይ ምእታው ስልጣን ከም ዘይብሎም ዝገለጸ ወኪል ዜና ቱርኪ ቲኣርቲ ብወገኑ በ4 ዓመታት ኢራናውያን ኣብ ኩሎም ከባቢታት ፍሉይ ኣባላት እስላማዊ ቤተ ምኽሪ ከም ዝመርጹን 88 ናይቲ ሃይማኖታዊ መራሕቲ ዝሓቆፈ ቤተ ምኽሪ እቲ ምርጫ 12 ኣባላት ብዘለዎ ላዕለዋይ ቤተ ምኽሪ ከም ዝጸድቕን ብምጥቃስ ብኽፋል ዲሞክራሲያዊ ስልጣን ዘለዎ እቲ ቤተ ምኽሪ ድማ 6 ኣባላት ከም በዓል ካሚሊ ብዝኣመሰሉ መራሕቲ እንትምረጹ እቶም 6 ድማ ብቤተ ምኽሪ ከም ዝምረጹን ኣብቲ ሃገር ዝካየድ ምርጫታት ናይ ምጽዳቕ ወይ ድማ ናይ ምእጋድ ስልጣን ከም ዘለዎምን ብምልዓል እቲ ቤተ ምኽሪ ናይ ሰውራዊ መራሒ ምንቅስቓስ ብምፍታሽን እቶም መራሒ ብሞት ኣብ ዝፍለይሉ ኢሉ እውን ብሕማም ወይ ድማ ስርሖም ክሰርሕሉ ኣብ ዘይክእሉ ኩነታት እንትኾኑ ሓድሽ መራሒ ናይ ምምራጽ ሓላፍነት ኣለዎ ብምባል ሕዝቢ መራሒኡ ናይ ምምራጽ ስልጣን ከም ዘለዎ ዋላ እኳ ተገለጸ እቲ ምርጫ ብቐጥታ ዘይካየድ ምስ ዝኸውን ግን ብህዝቢ ዝተመረጹ ኣባላት ቤተ ምኽሪ በብደረጅኡ መራሒ ከም ዝመርጹ ብምዝኽኻር ኣብዚ ሕጂ ሰዓት ናይ ኣያቶላ ዓሊ ካሚሊ ከምኡ እውን ናይ በዓልቲ ገዝኦም ነበር መራሒ ካሚሊ ወዶም ዝኾነ ሙጅታባ ካሚሊ ሕጹይ ምዃኑ ዘመላኽት ሓበሬታ ዋላ እኳ ተሃለወ ኣብ ኢራን ሕጂ ዝካየድ መረጻ ብዘርኢ ዝመሓላለፍ ስልጣን ዘብቃዕሉ ክኸውን ከም ዝኽእል ብምልዓል ቅድም ክብል ሞት ፕሬዚዳንት ራይሲ ስዒቡ ሙጅታብ ንፕሬዚዳንት ሕጹይ ዋላ እኳ ተኾነ ስልጣን ብዘርኢ ምምሕልላፍ ብምቅዋም እቲ ቤተ ምኽሪ ደው ከም ዘበሎ ዝፍለጥ እዩ ነዚ ስዒቡ ድማ ንካሚሊ ክትክእዎም ካብ ዝኽእሉ ሕጽያት መንጎም ወዲ 63 ዓመት ኣባል ቤተ ምኽሪ ኢራንን ምምሕዳር ሰሜን ስምናን ተመራጺ ከምኡ እውን ናይ ቆም እስልምና ሳይንስ ትካል ኣመሓዳሪ ዝኾኑ መሐመድ መሂድ ይርባግሪ ሓደ ክኾኑ ከም ዝኽእሉ ተስፋ ከም ዝተገበረሎም ተመላኺትሎም እዚ ከምዚ ኢሉ እንከሎ ኢራን ማእኸላት መማዕበሊ ኒኩሌር ፍርዶም ክትጽግን ከም ዝጀመረ ተሰሚዑ ኢሎም ኣሜሪካ ኣብ ልዕሊ ማእኸላት ኒኩሌር ኢራን መጥቃዕቲ ድሕሪ ምውራዳ ኣብቲ ማእኸል ኢራን ስራሕቲ ከም ዝጀመረት ዝተልዓሉ ናይ ሳተላይት ኣሰኣሊ ይረጋግጹ ብዝብል ዘ ኒውዮርክ ታይምስ ጸብጺቡሎም ናይ ኣሜሪካ ቦምባታት ዓሊቦም ዕንወት ኣብ ዘውረድሎም ቦታታት ዝተረኣዩ ናይ ሳተላይት ሓደሽቲ ኣሰኣል ከም ዘመላኽትዎ ኣብቲ ከባቢ ንጽገና ዝኾና ዝተፈላለያ ማሽነሪታት ክንቀሳቐሳ ዘርኢ ኮይኑሎም ማስተር ብዝተባሃለ ናይ ሳተላይት ቴክኖሎጂ ዝተልዓሉ እዞም ኣሰኣላት ካልኦት ብዙሓት ተሽከርከርቲ ኣብ ከባቢ እቲ ማእኸል ኒኩሌር ከም ዝተረኣያ እቲ ጸብጻብ ኣመላኺትሎም እቶም ኣሰኣል ኢራናውያን እንታይ ከም ዝተፈጠረን እቲ ትካል ክንደይ ዝኣክል ዕንወት ከም ዝገጠሞም ናይ ምጽራይ ከይዲ ከም ዝጀመሩን ናይ ምጽጋን ስራሕቲ ጎኒ ጎኒ ይካየድ ከም ዘሎን ዘርኢ ኢሉሎም መጥቃዕቲ ኣሜሪካ ድሕሪ ምውራዱ ድሕሪ ሓደ መዓልታት እስራኤል ናብ ማእኸል ኒኩሌር ፍርዶም ዝወስዱ ጽርግያታት ሃሪማያ ተባሂሉ እዩ ናይ ሳተላይት ኣሰኣል መሰረት ብምግባር ዝወጽእ ሓበሬታ ግን እቲ ጽገና ብህጹጽ ከም ተጀመረ የርኢ ክብል ዘ ኒውዮርክ ታይምስ ጸብጺቡሎም ብፍሉይ ኢራን ኣብቲ ከባቢ መጥቃዕቲ ቅድሚ ምውራዳ ኣግዒዛትያ ዝተባሃለ 10 መሳርሒ ኒኩሌር ንኽትዕጥቕ ዘኽእላ ዩራኒየም ኣበይ ከም ዘሎ ኣብ ዘይተፈለጠሉ ኩነታት ኣዝዩ ሰፊሕ ዝኾነ ናይ ኒኩሌር መማዕበሊ ትካል ደጊሙ ስርሑ ንኽጅምር ትጽዕር ምህላዋ ሕጂ እውን ንምዕራባውያን ብቐጥታ ዝተዛረበቶ ንኒኩሌር ናይ ምምዕባል ስራሕተይ ደው ኣይብልን ዝበለትሉን ናይ ኢራን ቃል ዘረጋግጽ ኮይኑ ተረኺቡሎም ኢራን እዞም ናይ ኒኩሌር ቦታታት ደጊማ ክትጽግን ምጅማራ ብዝምልከት
ካብ ኣሜሪካ ኾነ ካብ እስራኤል ዝተውሃበ ዕላዊ መግለጽ የለን እምበር ከስ ክቡራት ተኸታተልቲ ነዚ እዋን ዝበልኩም ሓበሬታታት እዚኦም መስሉ ነይሮም ብኻሊእ ዜና እስካዕ እንራኸብ ሰላም